گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ سرفراز بگٹی صاحب وزیر داخلہ ءِ گوما انچو ہبر بئیگ ءَ ات، وتی گپاں جستے دیما بریں۔ سرفراز بگٹی صاحب، ما چو پیشا جست کنگ ءَ اتاں کہ ہر جاگہ بلوچستان ءِ تہا تو گوشتے کہ اے جو آپریشنز بئیگ ءَ بلوچستان ءِ تہا، ایشی تہا جستیں فورس یوز کنگ بئیگ ءَ اور اے جستاں ملیٹنٹس اور دہشت گردانی خلاف یوز کنگ بئیگ ءَ۔ ایشی تہا یک مزنیں عنصر جو استیں، آ جو استیں، انچو تو پیشتر بھی گوشتے کہ میڈیا چما چہ نگوزی، آ استیں سویلین کیژولٹیز۔ اور ہمے بابت جو استیں، گوستگیں روچانا جو استیں یک مزنیں آپریشن بوتا کلات ءِ تہا، چوہان ایریا ءِ تہا، اسپلنگ ءِ تہا، اور آئی تہا 34 مردم جو استیں جنگ بوتگا۔ اور آئی تہا جو استیں زہرا یوسف جو ایچ آر سی پی ءِ جو چیئرپرسن ہے، آئی وتی خدشات دیما ایر کتا کہ اشی تہا جو استیں بوت کاں کہ بازیں سویلین مردم بھی ہم جو استیں جنگ بوتگا۔ اور بہرحال حکومت ءِ نیمگا جو اسٹیٹمنٹ اتکگا ہمیش اتا کہ سجے دراہ ملیٹنٹس جو استیں جنگ بوتگا۔ اے جو استیں یک مزنیں ہیومن رائٹس ءِ جو استیں دا بلوچستان ءِ تہا جو اے آپریشن ءِ حوالے چہ یک جو استیں نا چیز دیما در کئے۔ اے بابت ءَ شما چے اقدام زرتگے کہ اے چیز ءَ جو استیں نا ٹرانسپیرنٹ ایر کنگ بہ بی کہ مردماں جو استیں خبر بہ بی کہ آیا کہ واقعی دہشت گرد بوتگاں جو مرتگاں یا اے تہا جو استیں سویلین کیژولٹیز بھی ہم بوتگاں۔ دگہ شہر بہ بیاں تو آ تو واویلا جو استیں چست بی، کراچی بہ بی، پنجاب بہ بی، لاہور بی، آ تو واویلا چست بیتیں کہ جی ادا آپریشن بئیگ ءَ، ادا جو استیں سویلینز جو استاں محصور بوتگاں۔ مگر بلوچستان چوشیں مارا ہچ گندگ ءَ نہ، ایشی بابت چے گوشے سر؟ لیٹ می ٹیل یو کہ اے آئی بی اوز کہ ما کنگ ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن، آہاں مقصد ہمیش ایں کہ کم سے کم کولیٹرل ڈیمیج بی اور ہما علاقہ لفا میں بروں کہ ہمودا فراری کیمپ موجود ہیں۔ بعض اوقات ہمینگا بیگیں کہ ہما فراری ہیومن شیلڈ استعمال کنگا اور ہما ہیومن شیلڈ گوں لوگاں پہ اندر فائر کنگا۔ ہمینگا یہ واقعہ تربت بوتا یا معصوم چکے جنگ بوتا، ما ڈپٹی کمشنر اور کمانڈانٹ ہمائی لوگا دیندا تا، ہمائی کمپنسیشن کیس پر تیار کنگے مئی ڈپارٹمنٹ۔ اور ما آئی لفا فیل اشیمڈ کہ آ دوئیں وٹاں کراس فائر لفا چک آتکا۔ قطعاً گورنمنٹ ءِ پالیسی نہ، نہ مئے سیکورٹی فورسز ءِ یہ پالیسی ہے کہ معصوم چکے ضعیفہ ہے ہما کہ استیں مانچری، لیکن ایشے ضرور ہے کہ پروپیگنڈا ٹول کہ استیں، ایشے پروپیگنڈا ٹول ءَ استعمال کنگا، ہما مخلوق پہ استعمال کنگ نہیں کہ ہما مخلوق پاکستان ءَ ڈیسٹیبلائز کنگا باڑا، پاکستان ءِ سیکورٹی ایجنسیز ہما انسرجنسی ءَ کرب کنگا، ہمائی خلاف ہمیں کر پروپیگنڈا بیغ چاہیے کہ ہما مورلی کریکٹ گراؤنڈز لفا جکت مبوا۔ This is the only reason. Otherwise, especially شما اے 35 مردم ءِ ذکر کرتا، 34 مردم ءِ جوان علاقہ۔ لیٹ می ٹیل یو، ہما علاقہ لفا یک دے سویلین آبادی نیست ہیں۔ ہما کل کہ استے ہما فراری ءِ کیمپس آں 1972 اش، آ سیف ہیون ہے، ہمودا کبھی پیراملٹری فورسز کہ استے یا ملٹری کہ استے آ نہ شتگا۔ First time in history of Balochistan ہمودا فوج شتا، ہمودا کیمپ دا، 8، 10 کیمپ دا فراری ہیں۔ ما ہمودا اسلحہ گولہ بارود برآمد کرتا۔ فوج شتا اودا؟ فرنٹیئر کور، فرنٹیئر۔ اچھا، سرفراز بگٹی صاحب، اگا جو استیں، پمشکا اے جو استیں گپ چست کنگ بوتا کہ اگا عبدالنبی بنگلزئی صاحب جسے جنگ نہ بوتا، گڑا کیا جنگ بوتا اے بابتا؟ پمشکا شما جو استیں نا بالکل وتی یک پریس کانفرنس بریفنگ ءِ تہا گوشتگے کہ ہمے مردم جو استیں یک وثوق ءِ سرا گوشتگے جنگ بوتا وتھ کانفیڈنس۔ اگر آ جنگ نہ بوتا، گڑا کیا بوتا ای جاگہ؟ دیکھیے، اب ہما یک تنیا آئیڈینٹیفیکیشن نہیں آئینی۔ جی، عبدالنبی بنگلزئی واز not alone. آئی پجی اب مکمل ہمودا کیمپ دا، ہمودا 7، 8، 7، 8 کیمپ دا ہمودا۔ ہما کیمپ کہ استا، ہما درائیں ماؤنٹینس ایریا کہ استا، ہما علاقہ پھیل جیسی تھا۔ نا، مردم کیا؟ آئیڈینٹیفیکیشن کیا بیتا کیا؟ جی، ہما آئیڈینٹیفیکیشن واسطہ ما ہما ایر کرتگا، مستونگ، سبی ہاسپٹل ءَ، اور ہمودا مخلوق ءَ ما دعوت داتا کہ بابا شما بیائے، ہما آئیڈینٹیفائی کرے۔ اور ہما امانتاً ما دفن کرتگا۔ گورنمنٹ ءِ طریقہ کار ہے کہ ہما مردم مخلوق گوما کو جنج ہوا۔ نارملی ہمینگا بھی کہ آئی ورثہ کہ استے آ ہمودا نشتیاں، آ ملیٹنٹاں، لہذا آ آئی واسطہ پیدا کرنے گا۔ This is normal practice. Otherwise اے ممکن نہ ہے کہ ما خدا نہ خواستہ سوچس دے نہ گنو کہ ما عام مخلوق ہے، عام بلوچ ہے یا میں سیکورٹی ایجنسی ہے، نہ، بلے سویلین کیژولٹیز، کولیٹرل ڈیمیج وہ بھی نا، بلے چوشیں معاملات آنے تھا سر، تو وہ شر زانے کہ آئیے میکسیمم اوائڈ کرنے کی کوشش پہ کرنے کو ما ہمیشہ۔ جی۔ دومی میر صاحب، شما، بلوچستان گورنمنٹ ءَ وتی کارکردگی جو رپورٹ داتا اور آئی تو شما ہمیشہ کلیم کتا کہ ما 8000 مردم گرگ بیتگاں، تو اے مردم کجا کورٹ آف لاء ءَ شما پیش کتگاں؟ اور دومی یک الزام آ گپا چہ پیداک کہ ہمیچو مردم جنگ مسنگ پرسن بیتگاں، شانی باقاعدہ ایف I آر درج آں اور اے انکاؤنٹر توکا جنگ بیتگاں۔ اندی شلافہ دو شے آ، یکے گوشاں سیلف ڈس اپیئرنس۔ اور بیگیں ہمینگا کہ مخلوق زیادہ تر فراری کیمپس موجود ہیں۔ آ پیشا ہمائی واویلا کنگا کہ مسنگ، مسنگ، آ مسنگ نہیں، آ سیلف ڈساپیئرڈ آ۔ افغانستان ءَ ٹریننگ کنگا، فراری کیمپ ءَ موجود آ۔ But is the responsibility of the state کہ آیانا ایکسپوز بکنا کہ اگر دروگ، اگر I am representing, I am representing. F I R چون درج بی؟ جب آ مردم گار نیا، فیک ایف I R شما چون درج کنے؟ I am representing the state. شما یکے منا ہمرگے ڈسے کہ ہما ہمے مقابلہ لفا جن بوتا، جن بوتا، اور آئیا ایف I R درج نیم ون۔ ما شمارا نیما دیں۔ جی، پلیز۔ I will welcome that. ما آئیا انکوائری کنا اور دیر از نو باڈی، اے کل ہما کہ انکاؤنٹر آئی تحت جن بوتا۔ اے گپ صحیح ہے شمی کہ یا مردم جو استے جان بوجھ کے تو آ اسٹیٹ پرچے آنی ایف I R نہ کاٹی؟ آپ کورٹ ءَ پدا رواں۔ پدا شمی واسطہ ایک ایشو بنی، انٹرنیشنل ایشو بنی۔ میں میکانزم ہے مسنگ پرسن باروا، there is a commission, there is a commission، ہما کمیشن ڈیسائیڈ کنت اور you N اے یا چارٹر ہے، ہما چارٹر ہے مطابق ہما کاغذ جمع بوا، آئیا رندا یا کہ مسنگ پرسن ہے کہ استے آ کلیم بکنت۔ لہذا ہما کلیم مطابق there are only 27، ہما انٹرنیشنل بلا اور باقی کہ استے شاید مئے ڈپارٹمنٹ اگر there are 46۔ اگر ایک کل مسنگ تھا 34، تو that means کہ ہما تو کل جنہ بوتگا، باقی there is no missing person now۔ اس کا تو یہ مطلب ہے۔ اچھا، سرفراز بگٹی صاحب، ما ترا چہ جست کنگ لوٹاں کہ بلوچستان ءِ تہا جو ہستیں یک احساس محرومی واسطے مردمانے اور بلوچستان ءِ تہا ما چاریں کہ مزنیں مزنیں، مطلب، ساحل و وسائل ءِ مالک ہیں بلوچستان اور مزنیں مزنیں پروجیکٹس بھی ہم جو ہستے دیما مارا گندگا کئے جو کاینت ہیں۔ شما چون پیم سمجھے کہ شما اے گپا جو سے سیٹسفائی کہ جو وفاق جو اے درائیں جو کم از کم پروجیکٹ کائے گئے بلوچستان تہا، شمارا فلی کانفیڈنس تہا زرتگی اے بابت؟ کہ ایشی لفا کوئی شک نہ ہے، مزہ لینتھی ڈبیٹ لوٹی کہ we are deprived, we are underdeveloped, who is responsible for that? آئی یقیناً یا ڈبیٹ لوٹی اور آ ڈبیٹ لفا باز فیڈرل گورنمنٹ، اگر اسٹیٹ آف پاکستان ریسپانسبل بھی، آئی لفا ما ود ریسپانسبل ہستوں۔ میں جندے وزرائے اعلیٰ صاحبان دے ریسپانسبل ہستاں کہ ہما بلوچ وزرائے اعلیٰ بوت، ہما چے کرتا بلوچاں واسطہ یا بلوچستان واسطہ۔ نی میگا پروجیکٹس کہ ہما کلیم بیگا، میگا پروجیکٹس بیگا۔ Yes, I am confident. I am confident کہ اے میگا پروجیکٹ اور خاص طور پر سی پیک کہ استے، آ صرف بلوچستان ءِ تقدیر مٹانے واسطہ نہ۔ میں سمجھا کہ آ پاکستان ءِ تقدیر مٹانے واسطہ یا مزہ تو فرسٹ بینیفیشری تو، سرفراز بگٹی صاحب، بلوچستان ءِ عوام۔ اقبال صاحب، let me tell you, from Prime Minister of Pakistan till the end, everybody wants کہ آئی ءِ سری بینیفیشری کہ استے، آ بلوچستان ءِ مخلوق ہیں، سرسری گوادر ءِ مخلوق ہیں، مکران ءِ ڈویژن ءِ مخلوق ہیں، آئی ءِ رندا باقی بلوچستان۔ واجہ، ما ترا جست کنگ لوٹاں، شمئی وتی حلقہ ڈیرہ بگٹی، آئی ءِ صورتحال چون ہے؟ ہما وہد ءَ چہ تو جو استے چارج رستا، چونیں ڈیولپمنٹ آودا اتکا؟ گندے، I never call it development, I call it growth, because we started from zero. اچھا، واجہ میر صاحب، سی پیک، شما بلوچ ہیں، سی پیک بنگ ءَ اگر گوادر ءَ افغان مہاجرین بیایاں اور بلوچان اقلیت بنائیناں، شما اودا جو استے قانون سازی چے کتا کہ اودا جو استے چونکہ مزنیں تعداد ءَ، ظاہر ہے اودا مردمانی کرا ہچو پیسہ نہیں، انویسٹمنٹ جو ڈنا چے کئے، تو آئی ءَ شما چون دارے افغان مہاجرین اودا چون دارے؟ اچھا، کراچی ءَ بچارے، ہمیں دیما مثال ہے، کراچی سندھی اور بلوچ پاپولیشن بیتا، اگر ما یہ داشت نہ کو، ادا سندھی اور بلوچ جو استا مائنورٹی توکا شتا۔ اچو گوادر ہے، اودا لیجسلیشن شما چے کنے؟ اور 18ویں ترمیم ءِ تحت جو سی پیک ہے، یہ معاملہ تا چون شما سیو کنے اودا؟ فرسٹ منا اقبال جان ءِ ہما کوسچن آنسر پہ کنگا بلے اجازت بھی شمئے۔ ڈیرہ بگٹی ءَ ما زیرو ءَ سٹارٹ کرتا۔ اور الحمدللہ مئے اسکول کہ استا 99% اسکول ہمے ویلا کہ ما چارج سنبھالتا ایز منسٹر، آ اسکول بند تھا، آ کل وڈیرائیں بیٹھک تھا۔ نی الحمدللہ ما 60% اسکول بوجائینتگاں، سٹل 40% اسکول بند آں۔ آ مئی کنفیس کنگا ما ایشیا کہ اے تو شاید مئی نالائکی ہے، لیکن ما دلدل لافا ایجوکیشن سسٹم ءَ ہمے کر تباہ۔ مئی ایفرٹس ءَ کم سے کم 60% اسکول ضرور بوتگاں۔ پلس باقی ڈیولپمنٹ، روڈ سیکٹر ءَ، ایریگیشن سیکٹر ءَ، ڈیم سیکٹر ءَ اور گیس کہ استے آ سوئی ءِ باز مزنیں پرابلم ہے کہ بینگ آ گیس 1952 ءَ فیصل آباد ءَ بل جزگاں، میرپور ماتھیلو کہ استے آئی ءَ مل جزگاں، درائیں پاکستان ءَ گیس بیگیں، لیکن منا باز افسوس ءَ گونگی بی کہ مشی دے سوئی ءِ پرابلم، سوئی ءِ مزنیں مسئلہ کہ استے آ گیس ءِ پروویژن سر، ہمیں تو گپے جو کم از جو استے بلوچستان ءِ تہا ما چارتے کہ مزاحمت گندگ اتکا سر۔ جی، I am coming on that, I am coming on that. نی آئی ءِ گیس ءِ پرابلم کہ استے آ دانتی مشی موجود ہے۔ ما آئی واسطہ کوشش ءَ کنگوں، ایفرٹ ءَ بہ کنگوں۔ نی دے مئی نیکسٹ ویک ءِ میٹنگ ہے ایس ایس جی سی ایل اور پی پی ایل۔ کل حکام کہ استاں سوئی ءَ روگوں، حالانکہ نیٹ ورکنگ کل کمپلیٹ بوتا، لیکن پریشر ہے، مسئلہ ہے، ایس ایس جی سی ایل اور پی پی ایل ہے، ٹگ وار جزگ ہے۔ آ گوشگ کہ مئی ذمہ واری ہے، آ گوشگ مئی ذمہ واری ہے۔ سو لا اینڈ آرڈر والا چون ہے سر؟ جی، لا اینڈ آرڈر والا، Dera Bugti is one of the most peaceful districts of Balochistan. تئی سرا سر اٹیک بوتا؟ اٹیک ءَ لا اینڈ آرڈر ءَ گوں نوا گرا۔ This was 14th attack on me. مئے پرسنل انیمیٹیز دیستا، مئے نیشنل انیمیٹی ظاہر ہے ما، I am against Taliban, I am against Lashkar Jhangvi اور کل مئے ظاہر ہے مخالفاں اور لشکر ہر چیز را فنڈڈ ہستا۔ مئے اٹیک ءَ گوں over all law and order situation وٹا، فار گاڈ سیک، برے مزید ریکویسٹ کرتگا واجہ۔ لہذا over all law and order situation کہ ہستے آں ڈیرہ بگٹی ءَ امپروو بیگیں، چو باقی بلوچستان ءَ امپروو بیگیں۔ نی سوال سی پیک ءِ گیں، اے خدشہ ضرور موجود ہے کہ بلوچ کہ ہستے ہما گوادر لافا مائنارٹی لافا کنورٹ بی، چو کراچی لافا بوتا۔ نی کانسٹیٹیوشن آف پاکستان ایشی باروا خاموش ہے۔ 18تھ امینڈمنٹ دے ایشی باروا خاموش ہیں۔ اور کانسٹیٹیوشن آف پاکستان ہمیں ڈسگیں بیسک رائٹ ہے citizen of Pakistan, I can go and work in Lahore. اور لاہوری ہمیں اجازت ہے کہ گوادر بے کارا کتے، کانسٹیٹیوشن آف پاکستان ہمیں ڈسگیں۔ ظاہر ہے اسی لافا اسپیشل لیجسلیشن ضرورت ہے، ما ہما ایپیکس حصہ سا کہ ہمودا ہمیں ڈیسائیڈ بوتا۔ بلے سر، فار 68 ایئرز ما ہما پیم جو استیں ڈیولپمنٹ اگر لاہور تہا بوتا، ہما پیم بلوچستان تہا نہ بوتا، تو ما بلوچستان ایریا اور پنجاب ایریا ما کمپیئر کت نہ کنے۔ سر، اور دومی ایکسپوژر بھی ہم گپ ہستیں۔ بلوچستان ءِ گوادر ءِ ما حوالے چہ گپ کنیں تو جو لاہور ءِ تہا مردم نشتگاں، آیانا جو است ایکسپوژر باز ڈیولپمنٹ ہے، مگر بلوچستان ءِ تہا نہیں۔ تو ایک مزن ایشو نہیں؟ جی، بالکل مزن ایشو ہے۔ آئی کمو بڑھیا نا، دبئی ہے یا مسقط ہے، اودا ما کدی ووٹنگ منا رائٹ نہ ملی، منا ریزیڈنٹ پاسپورٹ نہ ملی کہ ما اودا برواں۔ حضور، اے بادشاہت نہ ہے۔ حضور، ڈیموکریسی ہے۔ شما ایشی انڈرسٹینڈ کنگ کوشش کریں۔ نہ، ما مثال گپ جا، کراچی مثال ما جانا، کوئٹہ مثال ما دات کہ افغان مہاجرین اودا پراپرٹی دبئی مسقط کہ ہستے ہم بادشاہت ہیں، ادا جمہوریت ہیں اور جمہوری حق کہ ہستے ہما ہمیشہ کہ کسے ہرندے حق برو۔ لیکن باوجود ایشی پرائم منسٹر پاکستان ایپیکس لافا ہمیں گوشتا کہ اسپیشل لاز وٹا آئی سوچ بچار بوگیں۔ چیف سیکرٹری آ کمیٹی ءِ ہیڈ کرتگاں یا کانسپٹ پیپر ءِ دا، آئی لافا وزیر اعلیٰ صاحب آن بورڈ ہیں اور وزیر اعلیٰ صاحب ہمیں اناؤنس کرتا گوادر ءَ شما ہمودا موجود ہے کہ ما گوادر ءِ مخلوق واسطہ اسپیشل لاز کہ ہستے آئی وٹا رو۔ آئی علاوہ چون جو ہستے بلوچ اودا اکثریت توکا یا منسٹر یا کیبنٹ توکا ہستا، لیکن اودا ما گندے کہ پشتونخوا والا پارٹی جو ہستا آیاں وتی علاقہ ءِ توکا ڈیولپمنٹ بھی باز کرینگا، یعنی ایک سبی ءَ چاکر خان یونیورسٹی ءِ نام اودا ایر کنگ نہ بیگا، گورنر آئی ءَ ریزسٹ کنگ ءَ۔ جی۔ شما اچو بلوچ ہستے، شما کم از کم اے جو چیز ہستاں، کم از کم ڈیولپمنٹ ءِ سرا شما وقت چیزے وتی رول ءَ پلے بکنے اودا۔ نمبر 1، شمئے درست آئیڈینٹیفیکیشن ہے کہ چاکر خان یونیورسٹی کہ ہستے آ سبی ءَ اپروو بوتا، اجمار سری بوتا اور آئیں چاکر خان یونیورسٹی بوگ چاہیے، and I was the only one in the cabinet. ہمائیاں ہمیں زرتا اور باقی مخلوق ہمیں ٹوکا گواہی دا کہ ما ہمیشی سرا سٹینڈ زرتا۔ اور ڈیولپمنٹ کہ ہستے ہم ایکول بیگیں، انگا نہ کہ پشتون علاقہ، Pashtun is our brothers, Pashtun belt is part of Balochistan اور مئے لافا کوئی تقسیم نہ ہے۔ They are our very important coalition partners, they are as much Pakistanis as نہ، گپ ایش کہ آ جو است وتی زیادہ ابرانا منگ ءَ بنسبت ادا ما صرف لا اینڈ آرڈر ڈیبیٹ کنگ ءَ۔ This is your perception. باوجود ایشی کہ مئی یہ سبجیکٹ نہ ہے، لیکن سٹل مطلب یقین دے گا کہ بلوچ رائٹ، بلوچ حق کہ ہستے آئی واسطہ کم سے کم ما بینگ اے بلوچ ما یہ کبھی کمپرومائز نہ کریں۔ میں کرا واد زیادہ پشت نہ کپتا، بلے ما ترا جے یک دو سے کے سوال منی ہستے آئے ہمشے۔ منا تو آخری یہ بگو کہ بلوچستان ءِ لا اینڈ آرڈر ءِ بہتر کنگ ءِ واسطہ پیشتر بھی ہم باز گپ جنگ بوتا کہ جو ڈنا نندوکے جو مردم ہستاں، جو جلا وطن ءِ تہا، آئینا تو ٹیررسٹ گوشے، بلے تو اے گپ ہم جنے کہ آئینا گوما جو سے ڈائیلاگ ءِ آپشن پچے۔ ڈائیلاگ بوت کاں نبی، چے سچویشن؟ کرنٹ پوزیشن چی ہے؟ بیک ڈور ڈائیلاگ بوگے۔ یہ کئے کنگ ءَ؟ شمئے حکومت کنگ ءَ؟ جی، جی، جی۔ کئی کئی گوما کنگ ءَ؟ وزیر اعلیٰ صاحب ایشی ءِ بہتر جواب دا، بیکاز یہ ہمائی سبجیکٹ ہے اور ہما کنگ ءَ، I don't want to disclose کہ کھیا گو بو یا اچھا، ایشی تو مطلب برآمدہ بگٹی، حیربیار مری گوما گپ کنگ ءِ جو آپشن ہستے؟ اینی بڈی، ہما کہ ہر کسے ہستے، ہما وزیر اعلیٰ صاحب بہتر ہے یہ جواب دا۔ اچھا، نی آخری سوال ہمیشہ ہے کہ جو کم از ڈیولپمنٹ پیداکیں بلوچستان ءِ تہا، لا اینڈ آرڈر سچویشن تو سم اپ بکن سر کمے۔ ما شمئے چینل تھرو ءَ وتی بلوچ براتاں، ہما درا نشتی ءَ، ہما انویسٹمنٹ کنگ ءَ باڑاں، گوادر ءِ ڈیولپمنٹ ءَ باڑاں، گوادر ءِ مخلوق ءَ، مکران ءِ ڈویژن ءِ مخلوق ءَ اور بلوچستان اور پاکستان ءِ مخلوق ءَ ہمے ٹوک ءِ یقین ءَ دلائینگ ءَ، ہمے گپ ءِ یقین ءَ دلائینگ ءَ کہ 200 چورو، 200 ہما کہ مرگ ءِ اور کشگ واسطہ تیار آں، ہمائی دستا ما ہاسٹائل بوت نہ بیوں، ما وتی اکنامک فیوچر کہ استے ہمائی دستا نہ دوں۔ بہر صورت رٹ آف the state کہ استے بلوچستان لفا اسٹیبلش بی ہے اور آئیاں مزید اسٹیبلش کنوں with the support of the people of Balochistan. بلوچ مخلوق، بلوچستان مخلوق ءِ مدد ءَ گوں ما انشاءاللہ تعالی لا اینڈ آرڈر کنٹرول کنوں اور بلوچستان ءَ باز جوان کنوں۔ Thank you. یک سوالے من جست کناں، کسانیں سوالے اور باز امپورٹنٹ سوالے۔ مرچی یک انگلش ڈیلی توکا یک خبرے چھپتا چھوٹو گینگ ءِ حوالے ءَ چی۔ آ گوشگ بی کہ آ جو استے روٹ ڈیرہ بگٹی ءَ روگ ءَ اور بلوچ ملیٹنٹ انسرجنٹ گوشگ باں، آ چی توکا پاسیبلٹی ہا کہ لنک ہاں۔ شہ بارے شما چی، شما آ ایریا کے ما حیران بواں کہ اے کھیا ہمنگا رپورٹ کرتا۔ ڈیرہ بگٹی اور رحیم یار خان ءِ کچا۔ جی، ڈیرہ بگٹی اور رحیم یار خان کچا، راجن پور ءِ کچا کہ استے، ڈسٹینس is 200 kilometres. اور بالکل کوئی لنک، کوئی بلوچ سیپریٹسٹ ءِ چھوٹو ءَ گوں نیست۔ آ چھوٹا یا گینگ ہے، آنی چھوٹو موٹو بوتا، بڑا نہ، مزن چھوٹو بوتا۔ گینگ ہے، تو صرف نام ہے۔ آئی ءِ پس پردہ جو استے آ اودا ایریا توکا آپریشن کنگ لوٹگ ءَ۔ بلوچستان ءِ کوئی تعلق نہیں، نہ بلوچ ملیٹنٹ ہمودا شتگاں، نہ آئی لنک چھوٹو ءَ گوں استے، نہ بلوچ ءِ کہ استے آئی ءِ تعلق ءَ آئی ءَ گوں استے۔ Thank you so much. سرفراز بگٹی صاحب، تئی سک باز منت واریں کہ تو مارا وہد دات۔ گلیں چاروکاں، شما گپ سرفراز بگٹی صاحب ءِ گوش داشتے اور اہمیں بازیں گپ دیما مئی پروگرام ءِ توسط ءَ چہ دیما اتکگاں۔ یک اہمیں گپ ہمیش ایں کہ ہما جو جلا وطن جو مردم نشتگاں، چو آیانا ناراض بلوچ گوشگ بی یا ما آیانا کبھی کبھار اسمبلی تہا جو استیں آیانا ٹیررسٹ بھی ہم گوشگ بی۔ واجہ سرفراز بگٹی صاحب ءَ اے گپ جتا کہ آیانی گوما بیک ڈورا کوشش بئیگیں کہ گپ بئیگیں اور آیانا جو استیں پاکستان ءِ اور قومی دائرہ ءِ تہا جو استیں کارگ ءِ جو استیں کوشش بئیگیں۔ ہمے گپانی گوما ہور مارا جو استیں وہد زیادہ نہ لگیں کہ ما دیما گپ بکنیں، سوالات و باز اَنت۔ ما ہمے گپانی شمارا چہ رضا لوٹاں، دیمی ویکا پدا شمی دیما حاضر بئیں۔ اللہ ءِ باہوٹیں۔